امان، هڪ ڳالهه چوانء؟ ها ها چئو. جيڪڏهن ڪاڪي قضي مور لاء منهنجو رشتو گهرن ته پوء پوء ڇا ٿيندو؟ پر مون ته خبر ٻڌي آهي پر تو به خبر ٻڌي هوندي ته مور شهر ۾ ڪنهن منڊم سان شادي ٿو ڪري. نه امان، اهو ڪوڙ آهي. مڙئي اهي ڳالهيون پيا ڪن. هيء مان ڇڏ انهيء ڳالهه کي. جيڪڏهن ڪوڙ هجي ها نه، پوء اها منڊم مور مٿان ايڏا لک ڇو لٽايا؟ امان، هي ميڊم برا ڇو مور کي اچي چنبڙي آهي؟ شهر ۾ مور کٽا آهن ڇا؟ جيڪڏهن اهو ڪوڙ هجي ۽ ڪاڪي مور لاء منهنجو رشتو گهري ته پوء؟ مور جي مٿان ايڏو وڏو بي حيائي جو الزام تو پاڻ ته هنيو ۽ اهي ڳالهيون وسري وئي. اها ڳالهه گذري وئي نه امان. مون کان غلطي ٿي وئي. تون هاڻي جي ڳالهه ڪر. جيڪو پڇان ٿي نه تون بس هن جو جواب ڏي. ڳالهين کي گهماء نه. نه امان. اها صلاح مون اڪيلي جي ڪانه هلندي. تنهنجي پيء سان، تنهنجي ڀاء سان صلاح ڪبي، پوء ڪو ڪم ٿئي ته ٿئي، باقي آهي ڏکي ڳالهه.